السلام عليكم. هاد لا فيديو سي لا سويت تاع لا بروميير فيديو. بون هنا كنا في هاد لو بلوس هذا لو بلوس. هاد لو بلوس سي نحتاجوه بزاف قلنا في لي كالكول. جينيرالمون نحتاجوه في لي كالكول. كيفاش لي كالكول؟ نحسب لا بروميير لين ونكليكي على هاد لا فلاش، نكليكي دو فوا ولا نعود، هو يحسب لي لا سويت. تكون بعد نشوفوها بلو ديتايي في لو تي بي. هنا نبدو ان اوتر اكزومبل. باغ اكزومبل عندي هنا 0 2 نكتب له لي دو بروميير شيفر. هنا باغ اكزومبل 1 3. هنا عندي لي دو بروميير شيفر 0 2 وهنا 1 3. نكتب هادو زوج. هنا بور لوي 0 2 يعرف لي اعداد زوجيه. نبدي من 0 ونجي 0 2 4 6 8 نعاود كوم فوايي حتى 32. نزيد نقدر نكمل هنا عندي 1 3 بور لوي سي الاعداد الفرديه 1 3 5 7 9 حتى كوم فوايي الفرق بين هذا وهذا. هذا البلوس هذا سي بلو براتيك. دونك عندي جو سوبريم بوطون droit effacer le contenu. فوالا عندي هاد البلوس هذا قلنا بور سيليكسيوني اون بلاج دي سيلول. باغ اكزومبل كيما لو طابلو تاعي اللي راه عندي راه فيه كوم فوايي راه فيه 1 2 3 4 5 كولون وراه عندي 6 لين. كي نجي نرسم هنا 5 كولون كوم فوايي 5 كولون اي 6 لين. فوالا نمشي لهنا ديريكتومون كوم فوايي بوردور ندير توت لي بوردور. فوالا لو طابلو تاعي هذا سي ان طابلو. معليش نفاصل ومن بعد نعاود نشوفو ديتايي. اوكن بوردور. عندي هاد البلوس هذا بور سيليكسيوني اون بلاج دو سيلول. عندي هذا بور سيليكسيوني توت لا كولون. هذا بور سيليكسيوني توت لا لين. عندي هذا باش نكبر لا لارجور. هذا باش نكبر لا هوتور. عندي هذا pour déplacer. نكتب باغ اكزومبل هنا 5 déplacer. فوالا كوم فوايي راها في التقاطع تاع بي 2 ديبلاسيها. فوالا تولي او 4. وعندي هاد البلوس هذا الصغير هنا نحسب غير الاول ويحسب لي لي كولون سويفونت بلوتو لي سيلول سويفونت. نوليو لو تراساج تاع لو طابلو تاعي. هذا عندي لو طابلو خصني ندير لو تراساج تاعي باسكو نبداو الاسئله اللي معنا. créer un nouveau classeur, sauvegardez-le dans le D sous votre nom prénom. فوالا هذا هو لو كلاسور اللي عندي. دروك خاصني لونغيسترمون. نمشي لهنا البوطون افيس انغيستري نمشيو للدي. فوالا الدي هنا نعطيه نكتب باغ اكزومبل سكرتاريا. فوالا سكرتاريا انغيستري. كوم فوايي هنا كانت كلاسور 1 ولات سكرتاريا. انا عندي هذه لا بروميير كيسيون. La première question, c'est bon. Renommer la feuille de calcul par examen et supprimer les autres feuilles. Comme vous voyez, on a 3 feuilles. On a une secrétariat, plutôt feuille 1. On supprimer. On a un bouton droit, renommer. On se met par exemple examen. On se met examen. Bouton droit, renommer. examen. Voilà. Alors, on dit la feuille 1, c'est examen. On nous dit la troisième question. Fixer la hauteur des lignes à 18. On sélectionner là. Quand tu as de la flèche, pour sélectionner toute la page ou toute la feuille. La hauteur directement non format hauteur نكتب par exemple 18 ولا نكتب 22 باش تكون باينه غايه 22 شويه صغيره. نكبر ندير hauteur ندير par exemple 30. فوالا هي لا hauteur شويه كبرت. كوم هي لا hauteur راها شويه كبيره. très bien. insérer le tableau
en respectant les mises en forme suivantes. Police, times normal, la taille 12, gras, centré pour les titres. Je vais essayer de copier, je vais peut-être copier. Voilà, le tableau est rendu. Format, largeur, dépassant 20. Voilà. Bon, on a copié le tableau, mais nous allons tracer un tableau. Nous faisons une nouvelle feuille, voilà, tracer le tableau de taille. Comme vous voyez, on a un tableau. On a fait 5 colonnes. On a fait une ligne, fait 6 lignes. On trace le tableau de taille. 1, 2, 3, 4, 5, 6, plutôt 5 colonnes et 6 lignes. Voilà le tableau. On délimite toutes les bordures. Voilà le tableau de taille. Je répète. Nous faisons par exemple 1, 2, 3, 4, 5, 3, 4, 5, 6. Voilà, nous toutes les bordures. نعاودو نولي راه عندي هاد لابوردور كوم فويي هاد لابوردور راه زيادة هادي شوفوا هاد لابوردور اللي خصني نزيدها سي فاسيل نمشي نكليكي هنا وندير توت لي بوردور فوالا نكليكي هنا توت لي بوردور نعاود نعمر ليكريتور تاعي نورمال نكتب لي دوني تاعي نورمال أنا راني فوالا insérer le tableau en respectant les mises en forme suivantes. Times normalement la taille 12 gras est centré pour les titres. Nous allons le tableau تاعي هذا عندي هنا كما راكم تشوفوا هنا produit هنا nombre de pièces نقدر هذه par exemple fusionner comme vous voyez تشوفوا هنا عندي 2 lignes normalement une seule ligne أنا كي درت copier جاني 2 lignes normalement une seule ligne c'est pas méchant نقدر أنا هنا ندير fusionner في الMS Word عندنا بوطون دافون هنا في الإكسل هنا عندنا fusionner بمعنى plusieurs هنا nombre مشات نعاود ajouter nombre de pièces prix de vente nombre de pièces prix de vente نكتب nombre de pièces voilà prix de vente وهنا عندي bénéfice voilà عندي هنا table scolaire table informatique comme vous voyez c'est monétaire très bien كلنا standard نحطو هنا monétaire voilà nombre de pièces وعندي le prix de vente سعر البيع هذا لو طابلو تاعي نحسب لو bénéfice